मुस्लिम लोग मुस्लिम Oh.
ظالم لوگ کا مسلم نو مارے آئے مسلم نو مارے آئے لٹ کے سرتاج تے شہزادے ہوئے عید دے ظالم لوگ کا مسلم نو مارے آئے کوفے دے ظالم پڑھ کے او کا مسلم نو مارے آئے کوفے دے ظالم لوگ کا مسلم نو مارے آئے